الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم عنك السلام منك السلام تبارك يا ذا الجلال والإكرام. اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم احفظنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا حي يا قيوم برحمتك أستغيث. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. آمين. اللهم يا قاضي الحاجات، اللهم يا رافع الدرجات، اللهم يا حل المشكلات، اللهم يا شافي الأمراض، اللهم يا دافع البليات، اللهم يا كريم يا ستار، اللهم يا رحيم يا غفار، اللهم يا أرحم الراحمين، اللهم يا رب العالمين العالمين. اپنے فضل و کرم سے سب کے گناہوں کو معاف فرما اللہ، ہم سب کی خطاؤں کو معاف فرما اللہ، تمام سیئات کو حسنات سے مبدل فرما اللہ، ہم سب پر رحم کا، کرم کا، عافیت کا، سہولت کا، فضل کا، درگزر کا، خیر کا معاملہ فرما اللہ۔ قابل جو قاضی کرام کی جماعت میں مل کر اللہ کلام اللہ شریف کی تلاوت کے اللہ، اس میں بھولے سے غلطی کو تمام اللہ کو اپنے دریائے رحمت سے معاف فرما کر قبول فرما اللہ۔ اس کا ثواب سب سے پہلے آقا انعامدار مدینے کے تاجدار احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ارواح مقدسہ کو عطا فرما اللہ۔ ان کے بعد صحابہ کرام، تابعین، تبع تابعین، خلفائے راشدین، تیرے محبوبین، مقربین، انبیاء کرام، اولیاء کرام، شہداء کربلا، بزرگان امہات المومنین کی ارواح مقدسہ کو عطا فرما۔ خاص کر کے اس قرآن کریم کا ایک ایک حرف کا ناظم محمد الدین حسن طالب رزاقی ان دونوں کی ارواح مقدسہ کو عطا فرما دے اللہ۔ ان دونوں کی دنیاوی زندگی جیسی بھی گزر گئی اللہ، تیرے رحم و کرم کے محتاج مولا، اس کے ساتھ رحم کا، کرم کا، عفو کا، بخشش کا معاملہ فرما دے اللہ۔ ان کے قبروں کو نور سے منور عطا فرما دے اللہ، دیریوں کو دور فرما دے اللہ۔ ان کی قبروں کو اللہ طاہر نظر عطا فرما دے اللہ۔ ان کے قبروں میں سکینہ نازل فرما دے اللہ۔ ان کے قبروں کو جنت کے باغوں میں سے باغ بنا، جنت کی کیاریوں میں سے کیاری بنا، جنت کی ہوائیں عطا فرما، جنت کی لباس عطا فرما، جنت کی خوشبوئیں عطا فرما، بال بال ان دونوں کی مغفرت کے فیصلے فرما دے اللہ۔ ان کو جنت الفردوس میں اعلیٰ صالح مقام عنایت فرما، جنت النعیم کے فیصلے فرما، علیین میں جگہ عنایت فرما اللہ۔ العالمین کو صبر جمیل کی توفیق عطا فرما اے اللہ۔ جہاں جہاں مسلمان بھائی پریشان حالات سب کی پریشانیوں کو دور فرما اللہ۔ جو بیمار ہے صحت کاملہ عاجلہ مستمرہ دائمہ نصیب فرما اللہ۔ جو دواخانے میں شریک اللہ کو صحت کاملہ عاجلہ مستمرہ دائمہ نصیب فرما اے اللہ۔ حضور صلی اللہ علیہ وسلم جتنے بھی خیر کے لائن میں دعا مانگے اے اللہ، ہم سب کا حصہ نصیب فرما اللہ۔ جن جن چیزوں سے پناہ جالے ان سے بچنے کی توفیق عطا فرما، عزت کی زندگی عطا فرما، ایمان کی موت عطا فرما، غلط ماحول اور غلط افعال سے بچنا نصیب فرما تیرے اور تیرے حبیب صلی اللہ علیہ وسلم کے بتائے ہوئے راستے پر چلنے کی ہم سب کو توفیق عطا فرما اے اللہ۔ جو مانگا وہ بھی عطا فرما اللہ، جو مانگ نظر گیا وہ بھی عطا فرما اے اللہ۔ آپ تو عالم الغیب شہادت دلاؤں میں دو جاننے والے اے اللہ، جو مانگے عطا فرما دے اے اللہ۔ ہمارے مختصر سے کو حضور پاک صلی اللہ علیہ وسلم کے سب سے دو خیر قبول و منظور فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ yo bhai
بسم الله الرحمن الرحيم. لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا وأطعنا ربنا لا يكلف الله نفسا إلا وسعها لها كتبت عليهم الكتاب. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ربنا تقبل منا الفاتحة إلى محمد المصطفى صلى الله عليه وسلم. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم فاعف عنا يا رحيم فاعف عنا يا حنان فاعف عنا يا ديان فاعف عنا يا سبحان فاعف عنا يا رحيم يا رحمن. اللهم يا رب بجاه نبيك المصطفى ورسولك المرتضى طهر قلوبنا من كل وصف يباعدنا عن محبتك ومشاهدتك وأمتنا على السنة والجماعة وأمتنا على السنة والجماعة وأمتنا على السنة والجماعة والشوق إلى لقائك يا ذا الجلال والإكرام. اللهم اغفر له وارحمه وأدخله وأسكنه الجنة. اللهم اغفر له وارحمه وأدخله وأسكنه الجنة. اللهم اغفر له وارحمه وأدخله وأسكنه الجنة ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء والأموات إنك سميع قريب يا مولانا بالدعوات. اللهم اجعل قبره روضة من رياض الجنة. اللهم اجعل قبره روضة من رياض الجنة. اللهم اجعل قبره ارزقه النبي صلى الله عليه وسلم. اللهم ارزقه شفاعة النبي صلى الله عليه وسلم. اللهم اشره مع النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. परवरदिगार आलम करीमा का सजात की हमारी इस फातिहा शरीफ को कबूल फरमा। जितने कलाम पाक की तिलावत की, इतना दुरूद शरीफ पढ़ा गया, इतना सलाम पढ़ा गया, उस सब का सवाब सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम के सब बैल में हज़रत तालिब रज़ाक़ी मुबारक को पहुँचा। परवरदिगार आपके दर्जात को बुलंद फरमा, आपके हुस्न कलाम को कबूल फरमा, आपके हुस्न क़याम को कबूल फरमा, आपके हुस्न नियाम को कबूल फरमा, आपकी हसनात को कबूल फरमा। हुज़ूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम की शफ़ाअत नसीब फरमा। हुज़ूर पाक अलैहिस्सलाम का जो इश्क़ आपके सीने में था उसका हिस्सा हमको भी अता फरमा। हुज़ूर पाक अलैहिस्सलाम का दीदार नसीब फरमा। जन्नत नईम में जगह अता फरमा, जन्नत खुल्द में जगह अता फरमा, जन्नत फिरदौस की जगह अता फरमा। आज की हमारी दुआ को परवरदिगार जो हाथ उठे हुए हैं उन हाथों की लाज रख ले। हमारे इस 30 साल सवाब को कबूल फरमा, हमारी इस फातिहा को कबूल फरमा। परवरदिगार आलम आपके
صحیح نقش قدم پر چلنے کی توفیق اور رفیق عطا فرما. جتنے حضرات جہاں حاضر ہوئے سب کی دعاؤں کو قبول فرما, سب کی دعاؤں پر فرشتوں کی آمین فرما, سب کی دعاؤں پر فرشتوں کی آمین فرما. پروردگار حضرت طالب رزاقی رحمۃ اللہ علیہ کے پڑوس میں دائیں بائیں نیچے اوپر جتنے ہیں ان سب کی مغفرت فرما, سب کے بال بال کی مغفرت فرما دے, ان سب کی خبروں میں جنتی بستر بچھا دے, ان سب کو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دیدار نصیب فرما, ان سب کو سکون عطا فرما, ان سب کی وحشت کو دور فرما, ان سب کے مکانوں میں روشنی اور نور کا انتظام فرما. پروردگار اٹھے ہوئے ہاتھوں کی لاج رکھ لے. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللهم صل على سيدنا وسيدنا محمد كلما ذكره الذاكرون وكلما غفل عن ذكره الغافلون. وصل على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وسلم تسليما كثيرا كثيرا دائما دائما أبدا أبدا سرمدا سرمدا. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بحق لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم.